التليفون. فيها فيديو، شوف la qualité كي دايره. كاسمها هذه؟ Lumix. ولازم انت هذه الخدمه تاعك هذه هي. هذه. هبط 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 ال F ولا هبط. ناس اليوتيوب، مرحبا بكم خوتي في nouvelle vidéo. عندي مده ما درت فيديو في اليوتيوب. معكم وائل محزم photographie. La vidéo تاع اليوم ان شاء الله راح تكون في اولاد عطيه سكيكدا، بالضبط في شلال افنسو ولا بلديه افنسو. نروحوا نشوفوا ان شاء الله الشلال تاع افنسو، ونديروا تاني عندنا randonnée، نروحوا للشلال تاع السدمه لتحت. تبعوا معنا ال vlog، ما تنساوش خوتي ديروا abonner وتبارطاجيو la vidéo. Voilà، دوكا رانا هابطين للشلال. ما غير مدايرين له الدروج يا سميرة، دايرين له الدروج، ça va. بصح الشلال اخوتي انا نشوف فيه منا. Voilà، دوك رانا هابطين في الدروج باش ان شاء الله نوصلوا للشلال. لا غير واعره شويه الهبطه الحاج. مليحه la qualité ديال اليوم زعما. واش رايكم في ال qualité؟ مليحه ça va، parce que راني نصور بال Lumix G85. اول مره ندير بها les vlogs، parce que انا نخدم بها، اول مره ندير بها les vlogs وتبان لي حاجه مليحه. ومن بعد في المونتاج راني نشوفها. عطينا رايكم في les commentaires. هذه Lumix G85. الله يا خوتي، التوغل في الادغال هي الخلاص، والله العظيم. هاي بان. يا خوتي، شلال افنسو. هذيك تاع مش انا واليوتيوب اخويا، مش انا. علاش doubler doubler. والله نروحو ما نترباوش حنا. على بلاصه كيما هذه، ها علاه، والله علاش تغفر الله. لماذا نحن هنا؟ Dégueulasse, dégueulasse. علاه والله غير dégueulasse. Dégueulasse اخويا. جد dégueulasse يا علاه. خرج طيب. كارثه اقسم بالله. Voilà، دوكا رانا مشينا شويه، كيما شفتوا قبل كنا في الشلال، دوكا رايحين نقطعوا باش نهبطوا شلال السدمه. والله البلاصه هذه واسمها السدمه. ان شاء الله تبعونا في هاد la vidéo. كاين واحد القنطره منا نجوزو عليها. ليك ليك، واو، هذه هنايا مدايرينها بالك كان هي الاخر، بالك يبيعوا فيها الشوا ولا عفسه كيما هاك. وهذه البلاكه لا يا رمي الاوساخ من فضلكم. الزباله اللي كنتو تشوفوا فيها قبيل normalement تديها معاك، ماشي تحطها تما وتحرقها. دي معاك la poubelle تاعك، بلاصة نقية كيما راكم تشوفوا و ça fait plaisir. بصح خوتي، الناس اللي تروح للغابه ولا دير randonnée ولا دير همله في الجبل، كي تدي معاك الماكلة خويا، دي معاك sachet، عمرها وهزها معاك، طيشها لتحت ومنين مروح، ما تخليهاش في وسط الطبيعه. وهذه هي. هاي منا صاحبي، والله رانا في الادغال الحج، رانا نتمرمدو شوي، عندنا مده ما مشيناش. لا ما بالك قدام مشينا سمير، هو قل كنكونوا ماشيين واحد الربعه ولا برك، هاد الحقش ربعه هي. voilà مشينا شويه، دوكا رايحين للصدمه، ماشي للصدمه، للصدمه. يا لا شو قلت لك؟ الصدمه، قلت لك الصدمه. ها فراشات في الغابة ولا ما كان؟ كانش في الربيع الفراشات. كاينه صاحبي. واش من فراشات تقصد؟ راحه. اي والله حميدو بالموهوب ثاني ماشي قال. خوتي، حق ربي غير مو بلوط، هو منه، هو من البلوطيات. لا وقسطل. اسمه القسطل. افسخ. شوف تبع علي وين. هات كيس ما ضرب شوك حبس. ها طيب ها. يا جماعه، غير business شريكي. ربي سبحانه بلاد الخير. voilà خوتي، كيما دوكا قبيل نحينا شوية تاع اكليل الجبل نديه معايا. voilà دوكا رانا مشينا شوية في الغابة في طريق السدمه. دوكا رانا راه على بالكم شغل لقينا واحد الدار هكذا، الله يبارك، من الناس بان هايله. هنا بعد طاب هنا. التوغل في الادغال يا بعد ما مشينا شوية بزاف، رانا شغل هبطه شغل واعرة شويه، رانا وصلنا للشلال السدمه. voilà شلال السدمه، بلديه قنواع، ولاية سكيكدا. صعيبة شوية الهبطه. صح اخوتي، شلال السدمه من اروع الشلالات في ولاية سكيكدا يا. الله يا خاوتي، وصلنا للشلال تاع السدمه كيما شفتوه قبيل ودركا. خاوتي، ما شاء الله، بلاصة naturelle، طبيعيه، سياحيه، غابيه. خاوتي والله طبيعة ما شاء الله. على بالي. هيلولا. bon خاوتي، كنا في الشلال هذا، الشلال ال deuxième اللي شفناه اليوم. دوكا نزيدو randonnée، سما شغل تغدينا وريحنا صلينا، اللي صلى صلى، اللي ما صلاش ما صلاش. دوك نطلعوا ان شاء الله للشلال ال troisième باش نشوفوا الشلال الثالث. راهي عقبه خوتي، طويلة عقبه وصعيبه شويه. دوك نطلعوا ان شاء الله نشوفوا الشلال ال troisième ونتلاقاو الفوق ان شاء الله. وكان لقيتو سبع في الطريق ما كان لا جيني. ال randonnée لا غير عقبه يا الحاج، الجومبا تاعك تكوانسي. السبع السبع. شو بيه؟ ما كان لا ديرونجيوها، خليوه فوتو عليه، ما كان لا سبروفوكيو. صار. ايه، باك السبع زهرتو واعر اخويا. سهرت واعره. راهو هذه هنايا هكذا الطريق دايرينها السكان اللي لهيه باش يديو ليهم الماء، باش يديو الماء عندهم للديار. تفرجوا كيفاش بنينا. Voilà خوتي، ما شاء الله، البلاصة هذه normalement هذه هي يتورناو فيها طرزان خوتي، من بلاصة مش normal، الله يبارك. هذه البلاصة انواع، هذه الشلال تاع السدمه. Voilà، تشوفوا خوتي من هيك كيفاش ظلمه. هذه اللي تبان لكم فيها الضوء، بصح لهنا قدامها ما كنتش قاعدين تشوفوها، parce que ظلمه ظلمه. درك برد الحال. Normalement ماناش طالعين للشلال الثالث parce que راح الحال ولا بالنا طيح علينا الظلمة الفوق وحنا معنا العائلات. Donc هنايا تنتهي رحله. ها سنة شوي. دوك ان شاء الله نهبطوا نحكموا الطلعة هذه باش نهبطوا ان شاء الله نروحوا. ان شاء الله تكون عجبتكم الحلقة parce que حاجة خفافي. دوك ان شاء الله نزيد نصور لكم شوية في الطريق برك حتى نوصلوا لقرية السدمه. الله يغلبنا اليوم. على بالك رانا في الكيلو السابع، راكم شفتوا كنا قبيل مع الحجر ومع الواد، والله غير بزاف واعرة. درك رانا طالعين في الطلعة هذه، ربي يقدرنا ان شاء الله نتلاقاو الفوق. وقبيل اللي اخي شفتوها الظلمة كحلة، دركا كي خرجنا من الواد وطلعنا الفوق شويه، شوف الله يبارك. هنا كيما نسا شوية. واعرة شوية هي. اه شوية هنا. والله يا خوتي عذاب، صدقوني غير عذاب الطلعة هذه. الجومبا تاعي باك زي ماش مدايرين، راهم مزيرين للاخر ومش قادر نزيد نمشي خطوة في الطلعة هذه. وصلنا حتى واحد الدار زيبا. هذه هنا والله غير مساكنين فيها الحاجة وهنا. ربي يعاونكم برك ويكون معكم. امين. الله غير صعيبة وانتم المعيشة هنا. البركة. الله غير والله صعيبة غير انتم المعيشة البركة هنا. شيخ. نميله، الله يسلمك. السلام عليكم، عايشك الحاج، ربي يعين. ان شاء الله ان شاء الله. والله ما سهلة المعيشة هنا الحاج. اه انت باش تطلع بك وتهبط منه. تحب لك لا تحب لك. كاينه الساقيه عندهم الماء و électricité، بصح صعيبة صعيبه. الله بانيين فراس الجبل، ها ديار خوتي normal، والله تحير كيو ساكنين و normal، ها. ساكنين و normal parce que لقينا التحتاني اللي ساكنين، بصح الله يبارك بلاصة خلوي. Voilà خوتي، دوكا رانا في قرية السدمة، كاينين واحد 12 دار ولا 13، وبكل المعيشة تاعهم صعيبة، وحنا كنا randonnée وتضاريس شوية صعيبة. دوكا رانا طالعين لل bus، je sais pas وين راح. المهم صعيبة شوية كأول randonnée ليا في هاد بداية ال randonnée ولا بداية الأجواء الخريفية. غلبت اخوتي. المهم ان شاء الله يكون يعجبكم la vidéo. ما تنسوش دير abonner وديروا j'aime في la page وبارطاجيو la vidéo، abonner في تيك توك ثاني، راني نخليكم les liens تحت. نتلاقاو في فيديو جديد خلاف ان شاء الله. انا نقول لكم peace.